ايش فيكم دايرين زي كاميرا خفيه؟ هاك عرفت وحدك. بالله يا خويا، بالله قهوة المدينة منين؟ Direct من هنا. لا، قالوا لي من هنا. لا لا، غلط، اسمع مني. هون الناس الكل قالوا لي من هنا. برا خويا مغادي. على شنو؟ قهوة المدينة قلت له منه، قالوا لي منه، قلت له برا. قدام لا تي بي. يا ودي هيا. قهوة المدينة من هنا. قدام لا تي بي هيك شنو؟ هاي لا تبي منه. شنو تحبوا؟ قهوة المدينة. منا معارضنا معناها مش هي يعني. نعرفها منه. هي لا يا ودي، ما حاولوها بالك شي. تمشي طول والدورة الأولى على اليسار وجنب الواحد هذاك تنظيف الشاي ياخذ pharmacie البرجي كلها. اللي بجنبها الاتحاد ولا؟ من هنا. المدينة منين؟ قهوة المدينة ايش هذا الطريق هذا؟ من انا قالوا قال لك؟ من هنا. مين اللي قال لك؟ قالوا الناس كل مشيت في السوق سألت، قالوا لي من هنا قهوة قهوة المدينة. المدينة ولا؟ ها. على قهوة المدينة منا هذا الطريق هذا تمشي تتكفر على ايدك اليمين، على ايدك منا ما واحدة لا طبية ولا؟ هي ولا منا لا تبيت. من هنا يهديك. هذه عايشة منا مدينة قهوة المدينة منا. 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 يهديكم تو عاد شنو هو تو؟ ايش فيكم دايرين زي كاميرا خفية؟ هاك عرفت وحدك. انت اول واحد تشلق. سلام. بالله يا خويا، قهوة المدينة منين؟ منا؟ لا، انا قالوا لي من هنا. لا، هذه قهوة المدينة قدام، هذه قهوة البيئة هذيك. انا سألت عليها قالوا لي من هنا. لا سيدي، هذه قهوة البيئة وهذيك قهوة بنها السلام. شنو عايش؟ بالله قهوة المدينة منين؟ المدينة منا ولا منا؟ منا. لا يا تسمى قهوة. جنب لا تي بي ما. ها. لا لا، تسمى هاي قهوة المدينة. لا. انا سألت في السوق. لا تي بي قهوة المدينة من قهوة المدينة. أول مرة نسمعها من قهوة مدينة هكا، أول مرة. لا لا، قهوة المدينة لا لا لا، خذها مني هذه. بحث كورنيش ياكلون ياكلوا الحصنة. وين ياكلوا الحصنة غادي؟ هذه قهوة البيئة ومو هذيك قهوة بن حمودة، هي ثم قهوة واحد. هي بعد بن حمودة بجنب لا تي بي. يا معلم منا قهوة المدينة معلم. قالوا لنا بحث لا تي بي. تحب نهزك قهوة المدينة؟ معلم نسيت. انا خاطر سألت قالوا لي من هنا، ما عرفتش كيف طويل ولا ندور على اليسار. لا تي بي ولا؟ لا تي بي. ما بجنبها ولا؟ قدامها هي. قدامها، ايه قدامها ولا؟ قبل لا تي بي بعد واحدة نتاع حمودة منا. هاك الاتحاد وقهوة المدينة. هي منا. الاتحاد مش منا. جنب 6 جنيه. ايش دخلني بعض يهبط المارينا انت تو. يا معلم مش جنبها. ايش هذه تحب قهوة المدينة. ما اسمع عليها معلم. الاتحاد ولا الشغل وكل هي ومنا. هاي هنا قهوة المدينة، عمري ما سمعت قهوة المدينة. بدلك عليك. خويا ولا عندكش كاميرا في التليفون؟ كلمة في التليفون. أمي. مش حد إرهابي ولا حاجة. 22 972. يعطيك صح. عادي عادي. ايش فيك عملت عندنا réaction؟ تعرف روحك. لا، تفصل برشا وبعد يلا تبعد عن وين انت بتحرق. قول له هات caméra cachée. عايش يا سامي. هاي سامحنا. هذا اللي هيك ولا اللي جاي من غادي بالبولو هكا. tricot polo شاد جاكيت زرقاء. مش عارف اللي دخل فينا منه. اللي يجي الاول نعمل له بعد. باش يجي هذا الاول. يجي قد قد. ولا هذا ولا هذا. السلام خويا، بالله كلمة في التليفون. امي. ايه. سمعنا خويا. وين جاي غازي؟ وين غازي؟ عاج بالله عندكش كلمة في التليفون بالله. كلمة في التليفون؟ ما عنديش كلمة في التليفون، مش خاص كان عندي تليفون، ايش معناتها تليفون يا ودي؟ انا ما نعرفوش انا تليفون. يا كوباي انتم ما تعرفوش تضحكوا علي هكا، ما يعطيكم الصحة بالله. لا بالله بالله عندكش كلمة في التليفون. ما عنديش بالمجد، علاش نكذب؟ شنو التليفون الساعة؟ هو لا لا هاك مش تليفون هذاك. شنو؟ هاك الصندوق اللي نحط فيه القلم تاعي وقت كنت نقرا هكا. فاش كنت تقرا يا حاج؟ ها؟ فاش كنت تقرا حاج؟ نقرا كيما يقراو الناس. ايوه وين وصلت حاج في القراية؟ ما وصلتش، انا قاعد في جربه ما وصلت حتى البقعة، مشيت حتى البقعة. هكا ولا؟ هكا ما عندك الحق. يقول انا قاعد في جربه يقول لي وين وصلت؟ ما عادش نقد نجري مع جماعة المهفات. هكا. انا لست بعضكم. عايزك. صور صور. لا مرة انا صور. اسمع بعد تولي عركة. بعد تولي عركة اخرج من كويس صراحة. دار هيك قول له بيب. هذا صور. Thanks for watching. كان عجبك الفيديو like، partager مع اصحابك خاطر تعبنا فيه برشا وصارت لنا فيه برشا مشاكل. تنساش باش تعمل subscribe باش تشوفنا في الفيديوهات الجايين من ال type هذايا. كان عندك فكرة حطها لنا في commentaire. و thank you لل 4000 views في الفيديو اللي فات.